हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारी मांगे पूरी करो, हमारे साथ इंसाफ करो, हमारे साथ इंसाफ करो। प्रेम जी एसवाई, हाय हाय। प्रेम जी एसवाई, हाय हाय। Asıl şu dağdım birbirine. Mutalbe şu sonun ki koy, sabah af temiz tuvalı karşı mutalbe sırf sarak. Sırf sarak bir şeyi kol yazdın madem atos bandı zorlat ya bağ için zorlat. Ya per kişi bana ki government dava iyi karan ki sırf karan hu to sırf karan iyi. Rabia sadece işi iyi ise. Mager fikir şun taran ki ground level pe deli bu çanjays. Ground level pe şey zero. Toy uşu bazayız koy dedi tuğun kere sırf karan şu to işi şu karan işi şu karan. Ya sku sanyer şu gomuz. تو اس چھ گچھ پاگن بزرگ چھ ماجی بین چھ کوڑی چھ یا جنایمر پاگن شون بنا یت تو مجھے بزاج کو کھڑا چھن شون سرگی ورگی کی تو شو شان بزاج کو پانے یا پر کی چھ ونا کی سج دی من سج چھ پا پاورز کری گی سی الیکشن تیم تی بنی پنجایت الیکشن کری تیم تی بنی مگر تیم بھی جتی کیا کرن یو شو بولی ما جون تو مس کھڑا کری یمن کیا چھ بنیادی مقصد کیا چھ یمن یم کیا چھ یسان بنیادی سینٹر گورنمنٹ یا یجس گورنمنٹ کیا چھ یسان یسن دران فکر یس بنیادی یم سہولیات چھ لکن یہ سہولیات چھ یمن واد نگن یم سہولیات دبا ترا سات کرو خادم دم کو ایسا کرو شو تو ایسا کرو یہ کہاں ہے وہ کیا کیا گورنمنٹ نے ذرا دیکھے بس بیج کرانے میں ال جی اس بہ یا سے گزارش کرے یمن بنے من حاکمن جس بہ یہ گزارش کران اپ اپ یہ گراؤنڈ لیول پہ دیے چھ کیا کچھ ہو رہا ہے یہ ہمارا مطالبہ ہے ہمارے گاؤں کا مطالبہ ہے یہ اس میں نواد بھی اتا ہے ہانجورا بھی اتا ہے ڈاڈوں پر بھی اتا ہے یہ ایک ہی گاؤں کا مسئلہ نہیں ہے برنوار تک یہ سڑک جاتی ہے لیکن کوئی اس کی طرف توجہ نہیں دیتی ہے اور جس لاسٹ اف اپیل یمن یہ کران کہ مہربانی کر دیتو یا دیتو یا تم تو یم دا وہ شیر توس تو تاکہ عام لکن واجہ ہم سے فائدہ اچھی یہ بھی سڑکی ہوں متوالب جناب یہ پی ایم جی ایس وائی اس جن ہندوستان کی تحریک اس منچو بڑھ بار ناو پردام منتری گرام سڑک یوجنا بور شو جناب لگیت ہان جورا تو نوار ہان جورا تو سرس یار تو مگر اس چھو منشان یہ بور لاغرس یہ پردام منتری گرام سڑک یوجنا تو یہ اس سڑکی کیا چھو جناب گومت تو سون مطالبہ چھ یہ سڑک یہ زن یہ یا سی پی ایم جی وائی یا سی چیف انجینئر چھ یہ چھ نہ ٹچ سے مس چھ تن گسان یہ بھائی وہاں بتراوا ڈسٹ بتراوا شہرا سنبھالا نہ چھ آر این بی کنہ نہ چھ پی ایم جی ایس وائی کنہ تو لہٰذا کر یپر ساس بوت گاڑی یہ نیشنل ہائی وے یپر یوان سان سان ڈیمانڈ چھ یہ سڑک شہر تو اگر تھی پونسہ کڑو ات اگر تھی روپیہ کچو ات تو جناب یہ سہی یا اس کیا چھ نہ سڑک تو شہر تو فٹ سڑک چھ یم کیا شاٹ کرا کٹ اپ کران چھ اگر یمن مانتے یا سہی اویلیشن اس نہ جائز اس تلن یا سہی یا جائز اس تلن سڑک اس بڑاون ٹرانسپورٹ بڑیو یم یم کیا چھ دوک دی پی ایم جی سے ڈائریکٹر کرا امس وان یا تل بور یا سہی وزیر اعظم سن بور یا تل تھود تو اس لکھا برادری بور دی لہٰذا کری سون مطالبہ کہ اس سڑک چیری